السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ رزقا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد آل محمد، عجل فرجک من آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صل علی محمد و آل محمد، بآواز بلند صلوات۔ دعا ہے مالک اللہ تہاݙے اس مقدس مقام تے ٹریا قبول فرماوے۔ پہلے عزادار توں لے کے آخری عزادار تک آمین آکھے، چونکہ دعا دی قبولیت دا نام ہے مجلس حسین ابن علی۔ اللہ پاک بانیان دا پرخلوص اہتمام قبول فرماوے۔ آمین آکھائے، ہر عبادت دا مقصد صرف دعا ہے۔ مالک اللہ ذکر حسین دے صدقے جتنا عزت والے عزادار، عزت والے دربار وچ حاضر ہن، اللہ گناہ معاف فرماوے۔ مالک اللہ ذکر حسین دے صدقے جو مرحوم ہن، مالک اللہ درجات بلند فرماوے۔ اڄݨے چند عزاداراں آمین نہیں آکھی، آمین آکھائے، تہاݙے واسطے دعا ہے، مالک اللہ اساں ساریاں کوں کربلا و شام دا زوار بݨاوے۔ وارث خون حسین بقیۃ اللہ دا ظہور ہووے۔ دعا دی قبولیت واسطے، اپݨے اپݨے ٹولے دی قبولیت واسطے، 12ویں امام دی آمد و سلامتی واسطے، جتنا جناب دے ذہن چ آل محمد بلند ہن، اتنی بلند صلوات پڑھو۔ بہت ہی تھوڑے ٹائم which جتنا امام حسین دے عزت والے ذاکر پڑھ ڳئے اور جنہاں میرے بعد مہر والے ذاکراں پڑھنا ہے، سب کنوں تھوڑا ٹائم میں پڑھنا ہے۔ اجازت ہے میں ذکر پاک شروع کراں بابا؟ توجہ ہے ساریاں دی۔ زندگیاں دراز ہوون، ماں حسین دی راضی ہووے۔ سخاوت دے وچ معتبر نام حاتم، جیڑھا نام اللہ دے ݙینہہ رات رہندا ہے۔ نہیں، تہاݙی توجہ ہی نہیں یار ذکر پاک۔ سخاوت دے وچ معتبر نام حاتم، جیڑھا نام اللہ دے ݙینہہ رات رہندا ہے۔ سخی بݨ کے بچ ڳیا ہے جہنم دی بھا توں، نصیباں دی دنیا کوں سوغات رہندا ہے۔ بھائی جان، اوندا ذکر اللہ قرآن وچ وی کیتا ہے۔ زوار اوندا اتنا تعارف بڑا ہے، جیڑھا اوندا گھر ہے، اوندا 40 در ہے۔ تہاݙے ہتھاں دی خیر، ہتھاں دی خیر۔ جیڑھا اوندا گھر ہے، اوندا 40 در ہے۔ او ہر در توں سائل کوں خیرات ݙیندا ہے۔ کوئی 40 در پنے حاتم دا جے کر محتاجی دی ٹھیک ہے، او صورت نہیں رہندی۔ حسین اپݨے ہک در توں اتنا چا ݙیندا ہے، ٻیا در پنݨ دی ضرورت نہیں رہندی۔ سارے ٻولو حیدری۔ حسین دی اماں توں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ 4 یا 5 منٹ ذکر مصائب۔ عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی۔ او بھئی، او میں صدقے تھی پواں، شام لے ڳئی ہے۔ حسین دا چھوٹے جیہاں ذاکر ہاں، تیݙا مہمان ہاں۔ صرف اور صرف دو ہنجوں دی خاطر کوشش کردا متاں تیݙیاں ہنسوں وس پون۔ میں صدقے تھی پواں، نیت کیا ہے تاں قضا نہ ہوسی آ۔ او اللہ سئیں دے دین کیتے آیا مظلوم کربلا، کربلا چ لوٹی پئے ڳئی ہے۔ اللہ سئیں دے دین کیتے آیا مظلوم کربلا، ہک سیکنڈ ضائع نہیں کیتا۔ کربلا چ لوٹی پئے ڳئی ہے۔ اللہ سئیں دے دین مالک ماتم قبول فرماوے۔ مظلوم کربلا، لکھ دفعہ، لکھ دفعہ۔ کربلا چ لوٹی پئے ڳئی۔ سݨ آندا ٻیٹھا ہے، علی دی دھیاں راضی ہونی۔ کربلا چ انتظار ہی نہیں کری بابا۔ اللہ گواہ ہے، حسین دا ذاکر ہاں، تیرا مہمان ہاں، دعا کرے نا، دعا منگی کر، شالا کہیں دی دھی ݙکھی نہ ہووے۔ واہ واہ۔ لالا ذرا آواز اٹھاوے۔ کربلا، کربلا۔ بھائی ساجد، اللہ گواہ ہے، سارے علاقے دے ذاکر ہیں، زوار قربان سنارا علی پور آلے۔ او پڑھدے ہوندے ہیں، دین بچ ڳئے اللہ دا، شریعت بچ ڳئی محمد مصطفیٰ دی، لٹیاں ڳئن علی دیاں دھیاں۔ ماتم مجلس کربلا ہے۔ جی بابا، جی بابا نوکراں۔ الحمدللہ، تیرے ٻچڑے جیویں۔ اللہ گواہ ہے، رووݨ والے لوگو، کاراں ہوون، کوٹھیاں، بنگلے، جائیداداں۔ اس علاقے آلیو، بھیݨ اوہا غریب ہے، جیندا دنیا تے بھرا کوئی نہ۔ امیر بندے نال میری ڳالھ ہی نہیں۔ نوکرا، تیرے ٻچڑے جیویں، شام لہہ پئی ہے۔ بھائی ساجد، اللہ گواہ ہے، اڳلے دن میں مولا رضا دا ہک فرمان پڑھائے، تیری مرضی جیویں سݨ۔ امام والی مشہد فرمیندے، عزادار، جتنا غریب ہووے، زندگی اچ ہک دفعہ میرے ݙاݙے حسین دی مجلس کراوے۔ واہ واہ۔ اللہ گواہ ہے، امام فرمیندے، بروز محشر وکھری قطار ہونی ہے۔ سب کولوں پہلے محمد دی دھی ٻانہیاں دے ہتھ اچ نپیسی۔ آکھسی، میرا اللہ، ایکوں پہلے بھیڄو۔ اے او مظلوم نا، میری دھی دی لتھی ہوئی چادر کوں روندے۔ آیا مظلوم کربلا، کربلا چ لوٹ پئے ڳئی۔ میں نوکر بابا۔ اللہ سائیں۔ اجازت نہیں ݙیو، سارے مہر لویل پڑھاں۔ آیا مظلوم جی بابا۔ کربلا، کربلا چ لوٹ پئے۔ آہدا پیا چوتھ رات دیاں تھکیاں سہیلیاں جݙاں شام دے ٻاہروں آئیاں، او کئی راوی لکھ ڳئے، ترے ݙینہہ پورے میریاں سہیلیاں کھڑیاں۔ ماتم۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جی بابا نوکر۔ تھئے ورم سجاد جا تلیاں تے جا ٹوریا یار۔ ہتھ رکھ دے تے ماتم کر۔ سپاہیاں ٹری تریجھے ݙینہہ نہ ٹرݨ والی ہن کنڈ پچھوں ترائے۔ بس آخری وین۔ جی بابا، جی بابا۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ اللہ گواہ ہے تل لوگو، سارے کوں پتہ ہے، 15 اذاناں سݨیاں نے۔ ہائے میرا اللہ۔ زندگی دراز ہوون رووݨ والے لوگو، ہݨ ماتم دا پرسہ، عزت والے لوگو، ڳیا مقصد بدل۔ لے اذاناں دا جݙاں قیدی شاہ ماتم، او پنج وقت نماز زدہ کٹھ کر کے پیو پتر کوں مار دے۔ اللہ مان، اللہ مان۔ جی بابا، ہر بھائی، زندگیاں دراز ہوون، تہاݙی منت کرداں، جیڑھے حلقے دے ماتمی ہو، ہک دفعہ ہتھ اچا کرو۔ ہر بندہ حلقے دا ماتمی ہے۔ عزت والے لوگو، گھر لٹ کے بھا بھراواں دا وت خیمے ساڑ۔ اللہ مان۔ او جیکوں ماں نے رڄ کے ہائے او نہیں چایا، اوکوں سانگ تے چاڑھ دے۔ ہے۔